قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا. إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. فضربنا على آذانهم في الكهف سنين عددا. ثم بعثناهم لنعلم أي الحزبين أحصى لما لبثوا أمدا. وقال النبي صلى الله عليه وسلم: بلغوا عني ولو آية. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعین، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ ءَ مارا و شمارا اے جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات مارا ہر وہد ءَ نیکیں کارانی سعی و توفیق نصیب بفرمائنت۔ عزیزان گرامی، مروچی ما ارادہ کت کہ اصحاب کہف ءِ واقعہ ءِ بارہا کہ ساری ما دیر یک رندی بیان کتگ ات، لوٹت کہ دوبارہ تازہ بہ بیت۔ باز ایمان افروزیں واقعہ ای اور انشاءاللہ ایشی اثرات بھی سک باز انت۔ و منی مستریں خواہش ہمیشیں کہ اللہ پاک مئے ذگری برادریانا ایمان ءِ دولت ءَ چہ مالا مال بکنت۔ الحمدللہ صبی یک نوجوانی ءَ، یک ذگری نوجوانی آورتگ ات کہ الحمدللہ مسلمان بوتا۔ باز خوشی بوت الحمدللہ۔ سے چار شپ ساری ہمیں ہفتگے توکا گزشتہ یکے ات مغرب بعد ادا مسلمان بوت۔ تو اکا دکا الحمدللہ اسلام ءِ توکا پیداک انت، لیکن خواہش ہمیشیں، دعا بکنت کہ اللہ پاک مئے برادری ءَ را فوج در فوج اسلام ءِ توکا داخل بکنت اور اللہ اشانا سمجھ عطا بکنت، حق ءِ تلاش ءِ اللہ اشانا توفیق نصیب بکنت۔ یک بلائیں درد، یقین بکن، اگر ما شما درو ای درد ءِ توکا، ای فکر ءِ توکا شامل ببے، ای غمارا وتی غم ببنائینیں، اللہ ءِ کرا لوٹوک ببیں، چچکیں بلائیں چیزے۔ بچار انسان وقتی کہ گوں کفرا یا گوں شرکا وفات کن، یقین کن ای گریوگ ءِ مقام ہے۔ کفر و شرک وتی جاگہ ہیں، تو گوں ظلما وفات بکن، ای بھی چچکیں بلائیں گپے۔ تو مسلمان ئے بلے ظالم ئے، خدا نخواستہ ای حالتا مردم وفات بکن، چی گوزیت؟ مروچی تازہ واقعہ ای، من یک دوست یا مولوی صاحب یا منی سرا فوٹو راہ دات۔ یک قبرستان ءِ توکا یک براتی کل بوگائیں، دفن بوگائیں۔ گوارا را ویڈیو، مطلب اشیں کہ فوٹو ءِ توکا ظاہری گوار اتکا مدا قبرستان ءَ گوشگائیں، انچو کہ تو منا چہ پت ءِ میراث ءَ محروم کتا، اللہ ترا وتی رحمت ءَ چہ محروم بکنات۔ بددعا دیگا انت۔ یعنی یک مسلمانی، بلے آئی گوار آرا ایوڑے بددعا دیگا انت کہ انچو کہ تو منا چہ میراثا چی محروم کتا، اللہ ترا وتی رحمت چی محروم بکنات۔ ای بددعا گوار براتا را دیگا انت۔ ظاہر ہے، مرچی زمانہ یہ یک رسمی بنتا کہ برات طاقتور یا وتی گوارا را میراث نہ دنت۔ تو گوشگ ءِ مقصد، عرض کنگ ءِ مقصد اشیں، تو گوں ظلمی ءَ قبرا بروئے کجائیں؟ چہ جائے کہ خدا نخواستہ مردم گوں شرک و کفرا قبرا برو۔ تو ای چیز یک غمی۔ اللہ کہ ای غم مئے ذگری برادریانی، نوجوانانی دلے توکا پیداک ببیت۔ اور آ اشی واسطہ وت یعنی اپنی مدد آپ یک سوچ بچاری بکننت اور وتی دین ءَ را، وتی اسلام ءَ را، وتی نماز ءَ را، وتی یعنی کہ قیامت آبادی و کامیابی ءَ را بگلا بکننت اور اشی ءَ را خیر اقدام بکننت۔ یقین کن بلائیں یک کامیابی۔ تو اللہ پاک قرآن توکا فرمائنیت، ای واقعہ پر تفصیل اللہ رسول صلی اللہ علیہ وسلم بیان فرمائنتا کہ یک زمانہ یک بادشاہی بوتا۔ آ بادشاہ سکیں ظالمی، سکیں خطرناکیں بادشاہی، یعنی اللہ چی ہٹ کری، بت پرستی، اشی زندگی بس بتانی پجاری تک گوزگائیں۔ اور یہ اصولی گپے کہ بادشاہ و وزراء کہ ہما دین توکا باں، ظاہر پبلک ءَ را ہما دین سر چلائیں۔ الناس علی دین ملوکہم، مخلوق وتی مالک ءِ، وتی بادشاہ دین سرا بی۔ بادشاہ ہما ذہنے کی بی، پبلک سرا ہما اثر دور دنت۔ تو اے بادشاہ سک سختی کتگ ات، یعنی کسی چہ بت پرستی چی ڈن رو آرا پھانسی دنت، آئی را پاہو دنت، آئی را سزا دنت۔ تو ای دورے توکا حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دین اتکگ ات۔ تو چندے ہمیں وزیرانی چکاں کہ آئی تعداد قرآن مطابق یعنی ہفت انت، ہشتمیانی کچک انت۔ تو ایشان نشت و فکری کت کہ ما چون بکناں، مئے و راز نو آؤٹ بوت کہ ما مطلب اشیں کہ اللہ عبادت کنوکاں۔ تو بادشاہ سہی بو، بادشاہ اشانا لوٹائینت اور اشانا آخری وارننگ دا، دھمکی دات کہ آئندہ شما خبردار اگر ای دین توکا بوتے بیائے پدا بت پرستی توکا، تو اللہ پاک اشانا یک انچیں روبی دبدبئی، انچیں یک شجاعتی، بہادری، بے خوفی دات کہ بادشاہ دیما وتی اسلامش پیش کت۔ تو بہرحال بادشاہ گو من شمارا وتی آخری وارننگ داتا، لہذا نوں شمے خیر نہ انت۔ شما چونکہ مئے مزنیں مردمانی چوکے، وزیرانی، لہذا من شمارا نرمی کنگا ہوں۔ تو ایشاں وت ما وتا مشورہ کو نوں ما چی بکناں، گوشی دگہ راہ نی، برونے غاری توکا۔ تو ای رواں غاری توکا۔ چاری ادا مارا ہر وڑا ای مطلب اشی نقصان دا۔ رونے کوہ یا غاری توکا رونے، بس ہما پیما یک گمنامی زندگی گوازیننے۔ چیرکانی چپکے چپکے کار کننے، خوراک انتظام کننے، بس ہمودا نندنت۔ روچی یکی کار کاں، یکی مطلب اشی کہ ورگ کاری اور ہمیں پیما وتی ترتیب چلائننت۔ برحال آہاں وتی ذہن پورے شیڈول پالیسی بنائیں۔ تو اللہ پاک ءَ را ای نوجوان انچو دوست بوتنت، اللہ را انچو پسند بوتنت کہ اللہ پاک ءَ ای نوجوانانی واقعہ را 15می جز، حتیٰ کہ 16می جز ءِ توکا بھی مکمل سورت چلگا انت۔ یعنی سورت الکہف نام سر اللہ پاک اشانی یادگار قرآن توکا ایر کت۔ یعنی اللہ را اے وڑی نوجوان چیچو پسند انت کہ یک بادشاہی گوما مقابلہ واسطہ تیار بوت، یک بادشاہی گوما مقابلہ کنگا تیار بوتنت۔ گوشنت کہ اودا چہ اے شش دانگ اتاں، راہ اتکے چہ شوانگی دیست۔ شوانگا را بھی مطلب دین دعوت دا، تو آئیے بھی کلمہ ونت گوں۔ شوانگا را کچکی گونا، شوانگ و آئیے کچک دو ایشانی گوں ملتن گوں۔ تو اے ٹوٹل ہفت مردم بوتنت۔ تو یک زمانے پدا وقتی کہ باز ٹیم گوست، یعنی 300 سال گوست، اللہ پاک پوری حالات آنا تبدیل کت۔ اے بادشاہ نو مسلمانی ات، دینداری ات، حضرت عیسیٰ علیہ السلام منوک ات، بلے آ دورے توکا اے اختلاف پیدا بوت کہ مرگا چی بعد زندگی نیست۔ انسان کہ مو ختم، پدا چون زندگ بی؟ وقتی کہ ما آکوباں، مئے ہڈ وقتی کہ سڑنت، اے ہڈ وقتی کہ مئے ریک بننت، ختم بنت، پدا چون ما زندگ باں؟ تو اے بادشاہ باز دعا کو، اللہ، یک انچیں وتی قدرتی نشانی، یک انچیں یک دلیلی ثبوتی مئے واسطہ بکن کہ ما اے قوما را سرپد بکیں۔ تو اللہ پاک پدا ہما بادشاہ دورا اے واقعہ را در کت۔ یعنی ہما اللہ کہ 300 سالی انسان آرا واب گیت کو زندگ کت، اللہ قادر اے گپ سرا کہ ترا مرگا چی بعد دوبارہ زندگ بکت۔ تو رب العالمین فرمائیت، ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا۔ تو زانا چی گمان کتا کہ ہمیں غار والا، رقیم والا، ہمیں کہف والا اصحاب، اے منی قدرتانی توکا زانا یک انچیں عجیبیں قدرتی، انچیں عجیبیں، چہ تو گیشتر عجیبیں قدرت یعنی منی کرا است۔ اے بھی منی قدرتانی توکا یک قدرتی، بلے من چہ تو عجیب، چہ تو عجیب تریں کار اللہ پاک فرمانی کتگ و کئی۔ من طاقت مالک ہوں، قدرت مالک ہوں، کن فیکون مالک ہوں۔ ہرچی من بلوٹی ما وڑ کئی۔ یعنی اے چوش نہیں کہ آخری عجائب منی بی بی۔ اللہ پاک ءَ چدو عجیب تریں کار کتا۔ وقتی کہ حضرت صالح علیہ السلام قوما گوشت کہ ما ہما ٹیما ایمان کاراں، وقتی کہ اے بلائیں کوہ چی اشتری درے اور اشتر ڈاچی بہ بیت، شرط ہمشیں آپس بہ بیت، شرط ہمشیں کہ آ کہ انچو کہ پیداک بیت، او چہ کوہ چی اشتر فوراً مئے دیما بزائیت۔ اینچو شرائط ایر کت۔ یعنی درد زہ توکا مبتلا بہ بیا اشتر۔ بالکل دپ و زنکان بہ بیت۔ اور انچو کہ مطلب کوہ توکا چی درو کیتی اور فوراً بزائی۔ حضرت صالح علیہ السلام دعا کو، ربا تئی واسطہ یہ ہچ مشکل نہیں۔ اے قوم ہمیں چیزا لوٹگا، اے قوم توکا اسلام کیتی، دین کیتی۔ یا اللہ تئی منوک باں، بت پرستی ءَ چی توبہ کار باں، یا اللہ اے معجزہ پیش بدار۔ تو اللہ پاک ءَ صالح علیہ السلام فرمائے، وتی قوم ءَ بزور برو، کجام کہ کوہ لوٹاں، کجام کوہ اشتر من ببنانی آنا ببر۔ قوم ءَ وت پسند کو کہ بلائیں کوہ را اشتری بنائیں۔ پورے دنیا ءِ دیما، پبلک ءِ دیما، مخلوقانی دیما حضرت صالح علیہ السلام شت و دعا کو، درو ہمودا موجود اتاں، کوہ دو کپ بوت و بلائیں ٹریں ڈاچی در اتک۔ انچو کہ در اتک و فوراً زاتی۔ حضرت صالح علیہ السلام فرمائنت، یک روچی اشتر آپ وا، یک روچی شما پوری قوم مردم آپ ورت۔ لہذا ہمے گپ ءِ سرا کہ شما وت اے اشترے مطالبہ کتا، پدا بھی درسانی توکا صرف یک ایمان آ و باقیاں گو تو جادوگری، تو ساحری، تو جادو کتا۔ باقی درسیں بدبخت نہ منت، باقی یکی بھی نہ منت۔ حتیٰ کہ رندا پدا قذار بن سالف نامیں ظالمیا یک جنینی محبت و آئی گپ و سکینے وجہ چی کہ منی پسانا رو آپ نہ رسگائیں، روشم آپ رسگائیں، منی پس اشترا گندا ترسگانت، برو اے اشترا بکش، گڑا من تئی گوما یک جاگہی کئیں۔ ای وڑیں بیہودیں مردم۔ تو وقتی کہ قذار بن سالف وتی ناشرانی گوما شت اور اشترے پادگانا گڈت و اشترا را شہید کت، اشترا را ختم کت۔ تو اللہ پاک فرمائنیت، فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها۔ وقتی کہ پیغمبرانا گوشت کہ یک روچی اشترے، یک روچی شمے، لیکن ایشان پدا دروگ بند کت و اشترا را شت و گڈت۔ فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها۔ گڑا اللہ اشانا تہس نہس کت، اللہ اشانا جہل و برز کت و اللہ ای سجیں قوما را تباہ کت۔ اور اللہ پاک نہ ترسی چرے گپا کہ رندا چی بیت، رندا کے چی گوشیت، رندا کے چے گپ و جان، چے انتقام و چے زبانی و چے بیہودیں گپ و جان، اللہ ای چیزاں چی نہ ترسی۔ ولا يخاف عقباها۔ تو اللہ پاک فرمائنگائیں، چدو عجیب ترین چیز من کتا، یہ پوری دنیا جو وجود توکا آورتا، آسمان و زمین درو شش روچے توکا بنائینتگا، یہ درو عجیبی چیز ہے۔ پوری دنیا را تخلیق کتا، پوری دنیا نظام رب چلائینگا، یہ درو اللہ واسطہ آسان انت، لیکن یہ درو مشکلیں کار انت۔ اللہ پاک فرمانی، أأنتم أشد خلقا أم السماء بناها۔ او انسان، تئی بنائینگ زیادہ گران تریں آسمان و زمینانی۔ رفع سمكها فسواها۔ اشرا من برز کتا گوں زنڈیا اور چچو بلند کتا۔ وأغطش ليلها وأخرج ضحاها، شپ روچ نظام مان کتا۔ والأرض بعد ذلك دحاها، زمین نارا پدا اشیا چی بعد چیر گیتکا۔ اور ہمیں زمین نے توکا أخرج منها ماءها ومرعاها، زمین نے کاہ و بچ و خورد و نوش، اشی سجیں پیداوار جوڑ کتگا اشی توکا۔ متاعا لكم ولأنعامكم، شمے گو شمے دلوتانی واسطہ۔ تئی بنائینگ منی واسطہ چی کہ بلائیں نظام من بنائینتا۔ تو اللہ عجیبی کار باز کتا۔ اگر یک مردمی عقل بکامے، روچے دراہگ، روچے بکگ، شپے تہار بوگ، پدا دومی روچا صوبہ روچے دراہگ، کدی سردی، کدی گرمی، کدی یک گواتی، کدی یک موسمی، کدی اوریں، کدی سردیں، کدی گوہریں۔ بری تو بچار لیواڑیں، بری گورچی، درو اللہ نظام ہے۔ تو اللہ ای سجی نظام تو گندے، انگت تو اللہ را پجا نیارے، انگت ترا اللہ معرفت حاصل نہ بیت۔ تئی جند، وتی جندا بچار، وتی وجودا بچار، آیا ترا انگا اللہ معرفت حاصل نہ بیت؟ تو بہرحال اللہ پاک فرمانیت، إذ أوى الفتية إلى الكهف، ای نوجوان اتکا ہما غارے دیما، غارے توکا، وقتی کہ غارے طرف اتکا، فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا۔ گوشتش، اللہ، مئے سرا وتی رحمتانی اورم بگوار اور مارا سمجھداری و نیکیں راہ و رشد و مارا سیدھیں طریقے ہدایت بدے۔ مئے کارانی توکا آسانی مارا بکن بدے۔ یا اللہ، مارا سیدھیں راہ استقامت بدے۔ إن الذين قالوا ربنا الله ثم استقاموا، اللہ، ما ترا وتی رب منتا، نوں مارا تو وت استقامت بدے، نوں مارا وت ثابت قدم بکن۔ تو اللہ پاک فرمانیت، اشانا ای وقتی کہ شتاں غارے توکا، فضربنا على آذانهم في الكهف سنين عددا، ما اشانی گوشانا بند کت، یعنی اشانا واب کت، اور کئیوں سال تک ما اشانا محو خواب کت، کئیوں وقت تک ما اشانا واب توکا یلہ دات۔ انسان زیادہ زیادہ چون روچ تک وپسی؟ سے روچ، چار روچ، یکی ستر ژند بی بی، ہر وڑ بی بی، سمجھتے نا، لمٹ ہی است۔ لیکن اللہ پاک ان لمیٹڈ اشانا واب گیت۔ اللہ پاک اشانا طویل مدت یا تک ہمودا واب گیت۔ اللہ پاک اشانی حفاظت کت۔ تو اللہ پاک وت فرمائنگا انت کہ باز زمانہ چی بعد پدا من چارت، من اشانا پاد کو، بارے کے زان کہ مارا کدیں، کے گپا زان کہ بارے مارا چون وقتیں، بارے چیچو وقتیں۔ اشاں وت موتا پدا جست کت، یکے گو نیم بیل، یکے گو یک بیلی، یکے گو یک روچی، یکے گو دو روچ، یکے گو نیم روچ۔ وت بھی نزانگاں کہ مارا چون وقتیں۔ ہما وڑاں، گد ہما وڑ، پچ ہما وڑ، ناکن ہما وڑ، ریش ہما وڑ، بروت ہما وڑ، پٹ ہما وڑ، زندگی ہما وڑ، ہما پیم ء پیم، ہچ تبدیلی و چینجنگ نیتکا۔ اے اللہ ء ذات انت۔ اللہ پاک فرمانی، تمام مرد کہ گوزگات، وقتی کہ دیستی یک کنڈرات، یک علاقے کہ کپتگت، کنڈر بنتگت، ویران بنتگت، گوشتی، أنى يحيي هذه الله بعد موتها، اللہ تو ای بستی ءَ پدا کدی آباد کنے؟ ای و چٹ ختم انت، ای بستی چٹ ناکام انت، و درو وتی چھتانی سرا کپتگ و ادا پورا ویرانی انت۔ فأماته الله مائة عام، اللہ 100 سال تک آیارا موت دات۔ اے اصحاب کہف والان اللہ موت نہ دات، اے زندگ ات، اشان واب دات۔ بلے آ پیغمبری حضرت عزیر اللہ پاک آیارا 100 سال واسطہ موت دات۔ ثم بعث، پدا پاد کت، زندگ کت۔ قال كم لبثت، بلائیں پیغمبری اللہ جست کو، کدیں تو باریں ادا، کدیں ترا چون وقت انت؟ قال لبثت يوما أو بعض يوم، گوشتی، یا اللہ، منا یک روچی یا نیم روچی۔ بعض شان پیغمبر عالم الغیب آں، پیغمبر آر معلوم نہیں کہ من 100 سالے، نزان کہ 100 سال منی سر گوست۔ قال بل لبثت مائة عام، اللہ پاک جواب دا، ترا 100 سال انت۔ ایشی چی بعد اللہ پاک فرمائیں، بچار وتی ارا، وقتی کہ وتی ارا را چارتی تہ کہ ارے ہڈ مڈ درو بنے تا برابر بو تو گرگا لگت۔ ترا سوبی ورگ گون ات، وتی ورگا بچار۔ وقتی کہ ڈاکو پچکاں ورگ ہما وڑا گرما۔ 100 سال ورگ ہما پیما گرما۔ اور اللہ پاکا پیش داشت کہ تی ار مرتا بوتا، بچار تی مرتگیں ار مچو زندگ کت۔ نو گوشتی، اللہ تو ہر چیز سر قادر ہے، تو ہر چی کت کنے۔ تو اللہ پاک فرمانی، منی قدرت سک باز نہ، اگر تو سمجھگ لوٹے۔ حضرت ابراہیم علیہ السلام فرمائیں، وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَى، اللہ من چارگ لوٹی، من زانگ لوٹی کہ تو چون مردگاں زندگ کنے۔ منا یقین ہے تو مردگ زندگ کنے، بلے چون کنے، اش من لوٹی بچاری۔ قال أولم تؤمن، ابراہیم زاناں ترا یقین نہیں؟ قال بلى، اللہ منا یقین انت، ولكن ليطمئن قلبي، من وتی بس دلارا خوش کنگ لوٹی کہ من ہمے نظارہ بگندی۔ اللہ پاک فرمائے، چار مرگ بگر، چاریں نہ بکش، قیمہ بنائیں، اشاں پرن، پاٹو اش کن، اشاں پورا ٹکر ٹکر کن، اشاں شنگ و تالان کن، انگو آنگو دورش دے، او پدا توارش کن۔ درو کایاں تئی کرا، سرگاں وتی کرا بدار۔ ابراہیم علیہ السلام سرگانا داشت، ہرچ مرگ بنان بوت و اتک و سر یوتی پٹ کت و بال کنان بوت۔ اللہ پاک فرمان، من اے قادریں ذات ہوں۔ حضرت عیسیٰ علیہ السلام زمان اللہ پاک فرمانی، منی حکما چی حضرت عیسیٰ مردگانا زندگ کت۔ مردگ حضرت عیسیٰ علیہ السلام زندگ کتا، قم باذن اللہ، مردگ زندگ بیت۔ اللہ قدرت۔ تو اللہ طاقتانی مالک انت۔ تو اللہ پاک فرمانی، ای نوجوان اتنت۔ ای نوجوانانی قصہ اللہ پاک فرمانی، من وت بیان کی گو شما۔ نحن نقص علیک نبأهم، بیا شمئے دیما ای نوجوانانی قصہ من بیان کئی۔ ای نوجوانانی قصہ گوں شما بالحق بیان بیت۔ حق و سچے گوما، اللہ زبانی، اللہ کلام۔ اللہ وتی کلام توکا ای قصہ را جاگہ دات، یعنی اللہ ای قصہ بیان کنگا۔ رب فرمانیت، انهم فتیة آمنوا بربهم وزدناهم هدی۔ ای چیزی نوجوان اتنت، ایشاں وتی رب ءِ سرا ایمان آورت و رب ءَ ایشانی ہدایت ءَ را گیش کت۔ معلوم بو کہ اگر نوجوان ہدایت کاری، کلمہ وانی تو تی دین ءِ توکا کیت، اللہ را وت ساتھ دنت۔ باز نوجوان بزگ واجہ ما اگہ ایمان بیاری پدا منا لوگا چہ کشاں، ای بی، آ بی، ای مصیبت، سجے ساریا چہ وتی گمن چاری۔ ایشی مثال ہمیشی، یک مردم ایشی ما اگہ سور بکی، بعد ہمیں چک بیمار بی بی، اسپتال برگ لوٹی، باندہ روچ ایشرا مطلب ایشی من خرچہ بکی، ساریا چہ انگا جن نگتا چکے اسپتال گمنتی۔ تو ای وڑم شر نہ۔ تو ایمان بیار انشاءاللہ۔ انچیں باز واقعہ بوتا کہ چکا ایمان آورتا، پورا فیملی مسلمان کتا۔ تو بیار ایمان، اشانی سرا محنت بکن، تو بیار ایمان، اگر آ نیاں کم از کم وتی واسطہ بکن، وتارا تحفظ بدے، وتی اللہ راضی بکن۔ ای گپا یاد بدار، قیامت تا نہ ای پت تی کارا کے، نہ ای مات، نہ برات، نہ پت، نہ چک، نہ جن، کس کارے درا نیت۔ ہچ کس کسی کارے درا نیت۔ قرآن گوشگا، یوم یفر المرء من اخیہ، جندے براتا چی مردم تچی، و امہ و ابیہ، وتی ماتا چی، وتی پتا چی تچی، و صاحبتہ و بنیہ، وتی جن و چکن چی مردم تچی۔ لکل امرئ منہم یومئذ شأن یغنیہ، ہر کسارا وت یک مصیبت چکا یا گیش ہمائی نہیں۔ قیامت انچی مصیبتیں جاگہی کہ اودا بلائیں بلائیں نبی نفسی نفسی کننت، بلائیں بلائیں پیغمبر گیش وت نہ بنت، بلائیں بلائیں پیغمبر آہ و زاری توکا بنت۔ بس ما سخت دلاں، یقین بکن کہ مارا قیامت بارہ ہچ غم نیست۔ مئے ہچ جان ء پٹی پاد نیت، مئے گوشاں مورے نہ وارت۔ یقین بکن قیامت سخت خطرناک انت۔ اگر گندے تو قیامت ء فکرا مرچی بکنے تو قیامت تی آباد بیت۔ قیامت ء فکرا مرچی نہ کنے دیکھا جائے گا۔ ہر وڑی گناہ مبتلا ہیں، چیا اڑے تو نماز نہ کنے، اللہ غفور رحیمی، دیکھا جائے گا۔ یہ دیکھا جائے گا شیطان پٹی ہیں۔ ای پٹی توکا مبتلا مہ بیت۔ تو اللہ پاک فرمانی، ای نوجواناں، ای نوجواناں کہ شانی دل مضبوط اتاں، بادشاہ دیما بادشاہ لوٹائینتاں، انچو شانی دل اللہ مضبوط کت، بے انتہا مضبوط دل مالک بوتت۔ اور ایشاں اودا بادشاہ دیما تک گوشت، فقالوا ربنا رب السماوات والارض، گوشگا لگتاں مئے رب ہمائیں کہ آسمان و زمینانی رب انت۔ لن ندعو من دونه الها لقد قلنا اذا شططا۔ ما اللہ چہ علاوہ دگہ بتانی پجاری نہ باں۔ ما آئی چہ علاوہ دگہ کسارا توار نہ جناں۔ اگر ما چو بکناں، گڑا بزاں ما برباداں، بزاں ما خطرناکی حد یک تباہ کاراں۔ ما ہچ وڑا ای بت کہ دست وت بنائینتگاں، ما ہچ وڑا ایشانی دیما جکگا تیار نیاں، ما وتی اللہ زرتا بس۔ دقیانوس بادشاہ ظالم جابر آئی دیما ای گپا جنگا۔ اللہ انچو مضبوط کت۔ هؤلاء قومنا اتخذوا من دونه آلهة، ای مئے قوما کہ اللہ چی سوا وتی واسطہ دگہ معبود جوڑ کتا، وتی واسطہ دگہ خدا جوڑ کتا۔ لولا یأتون علیہم بسلطان بین، بلے ای آئی سر ہچ دلیل آورت نہ کننت، ہچ بر ای دلیل آورت نہ کننت۔ اگر ایشان سلطان بین نیا آورت، دلیل آورت نہ کو، فمن اظلم ممن افتری علی اللہ کذبا، گڑا چرا مردما چی مستریں ظالم کے بی بی کہ اللہ سر دروگ ببندی؟ اللہ نہ گوشتا بتے پجاری ببو، اللہ نہ گوشتا بتا چی بلوٹ، اللہ نہ گوشتا کہ بت تئی مسئلہ حل کن، اللہ نہ گوشتا کہ منی راضی کنگے واسطہ بتارا برو سجدہ بکن، منی راضی کنگے واسطہ بتا توار بجان، منی خوش کنگے واسطہ بتارا برو قربانی بدے، آئی سرا پس و گوک بکش۔ کدی اللہ گوشتا کہ بت منی شریدار انت؟ لہذا بتان شریدار کتا کہ ما اشانی کرا، ای اللہ کرا۔ باز و ڈائریکٹ گوشی بس میں سب کچھ ہمیش انت، میں فل ہرچی کنوک درو ہمیش انت۔ کدی ای گپار اللہ جتا؟ اللہ کجام روچی گوشتا کہ تربتا کوہ مراد است کہ من اللہ شر متبرک کتا، من اللہ شر ویلیو داتا؟ مقام محمود تربت شہر توکا کجا اللہ گوشتا؟ اللہ کدی گوشتا کہ قیامت ادا دو کرما بیت و النگے کورے سنگ آئیے شائم ترازو من؟ کدی اللہ گوشتا؟ اللہ کدی گوشتا کہ کوہ امام آرا کوئی ویلیو حیثیتی است؟ اللہ کدی گپارا جتا کہ ما محمد آ چی بعد دیگہ پیغمبر را دئی؟ اللہ کدی گوشتا کہ خاتم النبیین آ چی بعد دیگہ نبی کیتی؟ کجام روچی اللہ گوشتا؟ اللہ کدی گوشتا کہ چوگان بکنت؟ اللہ کدی گوشتا گول گولا منندت؟ اللہ کدی گوشتا کہ کراچی چی پیدل بیا تربتا یا سوار بو بیا تربتا کہ تربت مزنی؟ ادا مطلب اشی کہ ما یک عالی شانی وتی یعنی کہ یک لوگی بنائینتا یا بیتی بنائینتا یا کہ کجام بھی وڑ یا کوئی بھی تبرک والا چیزی بنائینتا، کجیں دلیل؟ لیکن قیامت تک تو دلیل پیش کت نہ کنے۔ اے نوجوان ہمیں گپ جا، بادشاہ دیما دلیل کجیں؟ تو اگر مارے بتانی عبادت فرمائے، دلیل کجیں؟ نو اے نوجواناں من گوشی اگر تو کوہ مراد ءِ چاریں طرفا یعنی چکر رہے اور آئی مہرا سجدہ کنے، دلیل کجیں؟ تئی کرا دلیل کجیں کہ کوہ مراد ءَ طواف کنگی انت؟ طواف صرف یک مقام ءَ را کنگی انت، بس پوری دنیا ءِ توکا دگہ دومی مقام ءِ جاگہ نہیں کہ اودا طواف کنگ بہ بیت۔ اور آ مقام بیت اللہ ءِ مطاف انت، بیت اللہ ءِ چپ و چاگرد انت کہ بغیر وضو تو طواف کت نہ کنے۔ طواف چونی بلائیں چیزی، اللہ ءِ بلائیں مطلب اشی کہ یادگاری، شعائری، شعائر اسلام انت طواف۔ لیکن اے طواف کہ 24 گھنٹہ چلگائیں، اشرا اگر کسی داشت کا کیت نماز۔ نماز ہما چیزیں کہ طواف را جام کنت۔ مجالے کہ فرض نماز وانگا بہ بیو تو طواف بکنے سوال پیدا نہ بیت۔ بوت نہ کن، چیا کہ حجر اسود دیما امام اوشتیت، سجہیں مخلوق سب بندہ نماز اوشت، طواف کجا چی بی؟ او مجال نہیں کہ یک مردمی طواف بکنت کہ نماز چلگائیں۔ بوت نہ کن، اگر یکی بکن بھی آ مطلب چی گناہگار انت۔ فرض نماز گپاں، چو تراوی بوگا مخلوق طواف کنن، تراوی چلگائیں مخلوق طواف کنن، لیکن ما فرض گپاں، فرض نماز آرا، فرض نماز خاطر طواف جام بیت۔ لیکن ای ہما ہنت کہ ایشا نماز آرا چہ وتی ڈکشنری چی در کتا اور الٹا مارا گوشن کہ نماز قرآن توکا نی۔ چون یعنی گوشی ما پوری قرآن پٹتا، نون و میم و الف و زی، یعنی لفظ نماز قرآن مان نی۔ ارے قرآن عربی زبان نازل بوتا، نماز فارسی اردو لفظی، عجمی لفظی، قرآن آرا عجمی لفظ مان بکنا۔ آئی دل ہمیشہ کہ من بارے نور پاک سے نقطہ پی عجمی مان کتا، گڑا تو چہ نماز قرآن مان نی؟ تو وت وسر ہے، تو ورود ہے، تو ہرچی کرے، ما تئی وڑا کننگو، ما تئی وڑا کت نہ کنا۔ سمجھتے نا؟ یہ عیب ہے کہ تو سے نقطہ والا پی وتی کلمہ توکا مان کتا ہے۔ عیب ہے گپی کہ یعنی کلمہ خالصتاً عربی زبان ابھی، بلے تو آئی توکا عجمی لفظ مان کتا، فارسی، اردو، بلوچی لفظ مان کتا۔ لفظ پاک عربی لفظ ہی نہیں۔ تو اگر گوشے پاکستان، تر گوشگی باکستان۔ تو پاکستان بگوشے عربی تئی سر کندی، گوشی ایرتنگے تک نظام۔ سمجھتے نا؟ ترا گوشگی ہے، یعنی باکستان نو پاکستان بیت۔ تو چونیا مطلب وتی کلمہ توکا پاک مان کت۔ پدا کئے کلمہ آورتا؟ ہما کہ گونڈویا برتگش عرشا، ہمودا آہوئے شیرا میچینتگش۔ اودا دیستگی پرشتان کہ چون عرش ارد و گرد ہما بیت المعمور طواف کنن۔ ہمودا 40 سال بعد آورتگی و عربی نزان، ننوکیا شتا 40 سال عربی نہ سکتا۔ نو ای مردمی تی رہبریں، تی رہشون انت۔ تو ذگری نوجواناں، واللہ من شمارا دست بندی کن گوشی خدا را وتی قیامت فکرا ببیت، وتی قیامت سرا توجہ بدیت۔ اے گپا مجنت کہ ما پت و پیرک دیستگ انت۔ قرآن توکا کئیوں آیت موجود انت۔ قالوا بل وجدنا آباءنا۔ اللہ پاک فرمانی، اولو کان آباؤہم لا یعقلون شیئا ولا یہتدون۔ تی پت و پیرکار عقل نبوتا، ہدایت سر نبوتا، گمراہ بوتا، تو ہمائی راہ روے گو۔ تو پت و پیرک مطلب تقلید وقتی کہ ہرچ پیمے اے تئی بنیاد بوت نہ کنت۔ تو اصحاب کہف، اللہ پاک آنی تعریف، اللہ پاک اصحاب کہف تعریف کنگا چی واسطہ؟ کہ ای نوجوانا وتی مطلب اشیں کہ رخا را سیدھا کت۔ اے چیز چی نہ ترستا، ہرچی بی بی بیت، ہرچی بوت تو کم بکنت۔ اللہ پاک فرمانی، من چو انتظام کو، روچ درت کو بکے بل اشانہ نہ لگت۔ روچارا منگو خبردار کہ اشانہ ملگ۔ ہر ٹیم با اشان چی ببچ، تاکہ اشانہ مطلب تکلیف مبیت۔ اللہ پاک ای پیما آئی انتظام کت۔ تو بہرحال وقتی کہ پاد اتکنت، وقتی کہ اللہ پاک فرمانی پاد اتکن، یکی دومی را جستش کت۔ قال قائل منهم كم لبثتم، مارا کدیم باری دا ما وپتگیں۔ قالوا لبثنا یوما او بعض یوم، گوشتی مارا یک روچے یا نیم روچ انت، مارا یک روچے یا نیم بیل انت، مارا گیشتر نہ انت۔ تو ہمے پیم اشاں جواب دا۔ قالوا ربكم اعلم بما لبثتم۔ چیزی گو رب شمے شتر زان کہ چچو وقت انت۔ نو اشاں گوژن محسوس کت۔ انسان وقتی کہ مطلب اشیں کہ نو وابا پاد اتکا، ظاہر ہے نو گوژنگ بیت۔ گڑا اشیا زر کشت۔ اما تملیخہ نامینی ار داتنت۔ تملیخہ را داتاں کہ بزو ای زریں، برو بازارا، بلے وتارا سنبھال۔ چو مبی کہ اودا تو گرگ ببے۔ آ بھی وتارا شر مان پوشتے و ٹھیک ہے، ما وتارا بالکل سنبھالی۔ ای شت اودا۔ یکے را زر دا۔ نو قرآن ہمی گپا جنگا انت کہ چہ پیما یعنی اشرا رائے دا کہ تو برو سامان بگر و بیا، ورگ بگر و بیا۔ فابعثوا احدکم بورقکم هذه الی المدینہ۔ بزوری زرا برو مدینہ شہرا۔ فلینظر ایها ازکی طعاما فلیأتکم برزق منه۔ برو حلالیں ورگ بیار، چو مبی کہ خنزیر گوشت بیارے۔ چو مبی کہ مطلب اشیں کہ حرامیں ورگ بیارے۔ چو مبی کہ دگہ انچیں تو ورگے بیارے کہ آ حرام انت، نہ، حلالیں ورگ۔ آ مردم کہ اللہ را زوری، آ وتی حرامیں ورگے، ورگا چی بچیت۔ انو جو انو الحمدللہ علماء کرام انو ہمیں ہفتے کے توکا سیمینار چلیتا، سود ختم ببیت۔ و بلائیں سیمیناری بوتا، انشاءاللہ یقیناً سود نو ختم بوگے نیمگا روگا انت۔ انشاءاللہ کمو ٹیم لگی، بلے انشاءاللہ ختم بیت۔ تو قوم وقتی کہ سودے توکا مبتلا بی، اللہ پاک عذاب کاینت، اللہ پاک رحمت آ قوم سرا نیت۔ تو شانگو برو، ولیتلطف، نرمی سرا برو، بالکل نرمی، خوش اخلاقی سرا۔ ولا یشعرن بکم احدا، کس سہی مبی، کس سرا اطلاع نہ دیے، چیرکانی برو ورگ بگر بیا۔ ای وقتی کہ شو اودا زرا را دنت، آ دکان والا، ہوٹل والا حیران بو کہ ای وہ 300 سال کوہنیں زرے، ای ترا کجا چہ رستا؟ ترا خزانے رستا؟ گوشی نا، منی وتی زر انت، منی جندے کہ چونی تئی ای زرا را وہ زمانے بندے مارا ہوش نہ کن وا۔ ای کوہنیں زمانے کی تاریخ بچار، مرچی انچو تاریخ ہیں۔ نوشیا چارت کہ بالکل معاملہ برعکس ہیں، علاقہ بھی دگہ وڑا، حالات دگہ وڑا، آ جاگہ آ وڑ نہیں انت۔ نوشیا زان کہ واقعی کرنی زمانے چیزی گوستہ میں سرا۔ نو اشان اشرا بو بادشاہ کرا۔ نو ای زمانے بادشاہ بیدروس نام سکیں نیکی نیت۔ بادشاہ باز خوش بوت، باقاعدہ شتاں اودا ہما غارے سرا، اور اشی ساری شوان حال دا کہ بیا بیا ای وڑیں واقعہ ہیں۔ تو برال اتکاں ہمودا ملاقات کو، ملاقات چی بعد پدا ای درو وفات بوت، پدا گڑا درو وفات بوت۔ تو ہمیدا اشان گو کہ ما یک تعمیری بنائیں مسجد یادگاری، اور اشان مسجد یادگاری واسطہ مطلب اشی کہ ہمیدا یک بنائیں۔ برحال چیزی گوشاں اردن ءَ یہ جاگہ، اور چیزی گوشاں کہ عمان ءِ نیمگا۔ برحال ہمیں عربستان ءِ مطلب اشی کہ ہمیں گلف ءِ نیمگا، ہمیں مطلب ایریا انت توکا۔ تو مفتی تقی صاحب عمان ایریا قرار داں اور چیزی اردن۔ چیا کہ آ ای جو جاگہ انت ہمیں پیمیں، ای دوئیں علاقہ انت توکا استنت۔ بلے زیادہ قوی ہمیشہ کہ اردن ءِ توکا واقع بوتا۔ اور ہمیں پیما یعنی کہ پدا ایشانی درو چین ظاہر بوت اور آ بادشاہ را بھی پدا وتی ہما گپے موقع ملت کہ بچار اللہ انچو زمانہ چی بعد ایشانا واب کتگ و پاد کتا، اللہ قیامت تا پدا مردگانا زندگ کن۔ تو ای عقیدہ آنی یعنی بنت۔ تو برحال اللہ پاک فرمائنت، قیامت پیداکیں اور آئی توکا بھی ہچ شک نیست۔ اور قیامت آہگے توکا ذرہ برابر شک نیست، اور کسی ای چیزے توکا کس شک مکنت کہ قیامت کدی کیتیں، اور قیامت یقیناً کیتیں، اور انسان مرگا چی بعد دوبارہ زندگ بیت، اشی توکا بھی ہچ شک و شبہ گنجائش نیست۔ تو پوری قرآن ءَ پچ کن بچار، ترا قرآن ءِ توکا جا بجا ہمیں چیز ملیت، ہر جاگہ ترا ہمیں چیز ملی کہ قیامت تا شمار اللہ پاک فرمانی من دوبارہ زندگ کئی۔ لہذا ای گپا مسلمان ایمان انت، مسلمان عقیدہ انت کہ اللہ مارا قیامت دوبارہ زندگ کن۔ وقتی کہ تی عقیدہ انت، چیئے واسطہ تو ای تیاری نہ کنے؟ باید ہر مردم وتی گرودارا بکت، وتی قیامت ترا یقین آئی فکرا ببو۔ اللہ ءِ گوما شریں وڑیا، اللہ ءِ گوما مطلب اشیں کہ اللہ ءِ دین ءِ مطابق بچل، اللہ ءِ حکمانی مطابق بایدیں مردم وتی زندگی ءَ بگوازینیت۔ ورنہ یقین بکن مرگا چہ بعد انسان پدا ضروری گپا جنت کہ اللہ تو منا دوبارہ زندگ بکن، نوں من زندگ ببی، نوں من بالکل نیک بی، نوں من شر بی، نوں منا چہ شتر کس نبی۔ بلے اللہ پاک دوبارہ پدا مردمارا کدی بھی دوبارہ راہ نہ دنت۔ اے گپا وتی ذہنا چہ مردم بکشیت کہ انسان دوبارہ پدا کیت۔ نا، یبری کہ مو خلاص۔ نوں اللہ پاک فرمانی، وَإِنَّ إِلَىٰ رَبِّكَ الْمُنْتَهَىٰ۔ شمئے آخری ٹکانہ ہمیشیں کہ شما رب ءِ کرا روگا ات۔ لاسٹا شما رب ءِ دیما روے۔ شمئے روانگی گوں رب ءِ دیمے روگ انت، رب ءِ کرا روگ انت۔ لہذا وتی منزلا مردم بزانت کہ اولی منی مطلب اشیں کہ قبریں، پدا اشیا چی بعد قبر پاداگ و محشر میدان و اللہ ءِ دیما اوشتگ۔ پدا اللہ وتی فضلا چی جنت ءِ فیصلہ بکنات، ورنہ خدا نخواستہ اللہ مکنا جہنم ءِ فیصلہ بہ بی، چچوی خطرناکیں فیصلہ ہے۔ تو اشی واسطہ فکر مند بوگی انت۔ اور مستریں چیز اشیں کہ وتی دعانی توکا خاص کر می ذگری برادری آرا، واللہ خصوصی طور پر ہر وقت وتی دعانی توکا، یا اللہ می نوجوانانا، می ذگری برادری، چہ ما، اے می وتی مطلب جندے میں برادری انت۔ ما یکیں مطلب اشیں کہ قوم و یکیں راج و یکیں مطلب اشیں کہ علاقہ و یکیں ملک۔ تو فرق اشیں کہ نوں آئیا مطلب اشیں کہ یک جاگہے چہ رد وار تو ہما ردی گوں ردیا بوت۔ مئے حق ایں کہ آنا ما سرپدی بدیاں کہ تئی اے ذہنیت شر نہ انت۔ تو وتی مطلب اشیں کہ واتر ببو۔ نوں اے پیغام رسینگ ءِ واسطہ مارا شمارا درسانا گوں ذگری برادری ءِ سنگتی است، دوستی است، کایاں، ملاقات، نندگ، پادگ۔ بلے یک روچی من تو آرا دین ءِ دعوت نہ دیاں۔ آیا اللہ قیامت تا ہمیں سوال ءَ جست بکن، چی جواب دی؟ تئی کرا چی جواب ہے؟ ہچ جواب نہیں سوائے اشیا کہ اللہ پاک ءِ گرفت ءِ توکا مردم کیت۔ تو بہرحال اللہ پاک فرمانی، وَلَبِثُوا فِي كَهْفِهِمْ ثَلَاثَ سِنِينَ وَازْدَادُوا تِسْعًا۔ اے 909 سال تک، اے 309 سال، وَلَبِثُوا فِي كَهْفِهِمْ ثَلَاثَ سِنِينَ، اے 300 سال، وَازْدَادُوا تِسْعًا، دگہ نوش فرقاں، 309 سال تک اللہ پاک فرمانی مشن دو واپی۔ 309 سال بلائیں عمری۔ اللہ پاک اشانا واپیں تو اللہ پاک پدا اشانا پاد کت۔ نوں آ اللہ کہ ای وڑا قدرت داری، طاقت داری، یقین بکن کہ اللہ یعنی لائق ہیں کہ مردم آئی عبادت بکن، لائق ہیں اللہ کہ مردم آئی دیما وتی سر بسجود ببی۔ تو بہرحال ما وتی بیانا گوں ہمیں عرض ءَ اختتام کئیں کہ خدا را ما شما وتم شر ببیں اور ما وتی برادری ءَ عربی اسلام نیمگا، دین نیمگا دعوت بدیں۔ وقتی کہ ما شما وتی برادری ءَ را دین نیمگا دعوت دیں، انشاءاللہ ایشاں چہ یکی بھی ایمان بیاریت، منی تئی بیڑا پار بیت، انشاءاللہ۔ تو بہرحال اللہ پاک را دعا ہے کہ اللہ پاک مارا شمارا درسانا دین سمجھ نصیب بکنت۔